نحمده ونصلي على رسوله الكريم، اما بعد، اعوذ بالله من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ننا اسہ دوست اس حاجی فیصل صاحب اسہ میسج اس کریسس کہ سر نی ہیت کیسہ، نا ہیت آک بھاز جوان ءُ اور ننے بھاز وڑرہ اور نا ہیت آک ارے مچ صحیح ءُ، اور کہ نی کہ ارے دنیا نا بارو اٹ ہیت کننگ اٹی اس، اگر نی ارا ہیت دین نا بارو it case تو بھاز جوان۔ تو حاجی فیصل صاحب، دین کہ ارے بھاز نازک ءُ گڑاسے۔ دین کہ ارے او بھاز نازک ءُ گڑاسے۔ ہندا خاطران ای اونا بارو ٹی ہیت کپرہ۔ انتئے کہ دین ءِ پہہ مننگ نا خاطران ننے مچ آن مست دا دنیا ءِ پہہ مروئی مریک، انتئے کہ اللہ تعالیٰ ننے دا دنیا ٹی ایسنے، ننے اللہ تعالیٰ اسہ دماغ اس تسنے اور ننا دا دماغ ٹی اللہ تعالیٰ تینا صلاحیت آتے ہم شاغانے، اگر اوڑان نن فائدہ ہرفنگ کین۔ دا دماغ نا وجہ غان نن تینا جوان و بد مچ پہہ مرینہ۔ تو جہاں تک دین نا تعلق ءِ، تو دین کہ ارے دنیا آن پیشن افک۔ دین او دنیا آن پیشن افک اور دنیا کہ ارے او ہم دین آن پیشن افک۔ تو اگر نن دین ءِ پہہ مننگ خوانہ تو ننے دنیا ءِ پہہ مروئی مریک۔ اگر نن دین و دنیا ءِ پہہ مننگ خوانہ تو ننے حقوق اللہ اور حقوق العباد ءِ پہہ مروئی مریک۔ اگر نن حقوق اللہ ءِ پہہ مننگ خوانہ، ننے گڑا حقوق العباد ءِ پہہ مروئی مریک۔ اور حقوق العباد ءِ پہہ مننگ نا خاطران تینا پھڈ آ خل اس تفوئی مریک۔ ہرا وخت ءِ کہ نی تینا پھڈ آ خل اس تفیس، گڑا نی حقوق العباد ءِ پہہ مریسہ۔ تنکہ نی حقوق العباد ءِ پہہ متنس، او وخت آن نی حقوق اللہ ءِ پہہ مریسہ۔ انتئے حقوق اللہ کہ ارے، او حقوق العباد نا تہٹی بند ءِ۔ انتئے ہندا خاطران کہ اللہ تعالیٰ پائک کہ اگر کنا حق اس ارے نا زی آ، شاید نی صاف انگا است ٹی اگر معافی خواہس تو ای نے معاف کننگ کیوہ، لیکن حقوق العباد ای معاف کننگ کپرہ۔ حقوق العباد ای معاف کننگ کپرہ۔ تو دانا مقصد انت کہ حقوق اللہ، حقوق العباد اٹ بند ءِ۔ تو داسہ مچ آن مست ننے تو حقوق العباد ءِ پہہ مروئی مریک نا۔ تو حقوق العباد نا خاطر حاجی صاحب نے تینا پھڈ آ خل اس تفوئی مریک۔ ہرا وخت نی تینا پھڈ آ خل اس تفیس، گڑا نی حقوق العباد پہہ مریسہ۔ او پین گپ اسے کہ نن حقوق العباد پہہ مفنہ، ای نے اسہ گڑاس پاوہ۔ ننا باوہ عالم اس اسکہ، ننا باوہ استاد اس ہم اسکہ، لیکن عالمی نا خاطر او شار ہیت کریکہ، لیکن رزق نا خاطر آن تینا استادی کریکہ۔ او رزق نا خاطر ہچ وخت تینا عالمی استعمال کتنے۔ او ننے ہم سمجھائفیکہ۔ اسہ وخت اس ای تینا باوہ ءِ پاریٹ، باوہ کنے نیک دعا کرک۔ کنے پائے، بچہ، کنا نیک دعا ہندادے پین نا رزق ءِ کنپہ، پین نا حق ءِ کنپہ۔ ای پدا پاریٹ، باوہ دو ءِ تینا کنا مخ آ خل۔ دو ءِ تینا کنا مخ آ تخا، پارے کنا چنا، اگر نی حرام کنگس تباہ مریس۔ انت کہ دا ہیت ءِ کرے، دا ہیت انت کہ کرے، بھلو عالم اس اسک۔ پائے پین انت اس کیس کر، کنے کاریم اف۔ ہاں، خدا ءِ تینا یاد کرک۔ خدا ءِ تینا یاد کر۔ اونے پیدا کرے۔ شاید اگر نی خدا ءِ، مخلوق ءِ پہہ مسس تو نی خدا ءِ پہہ مریس۔ ہرادے نی تینا پڈ آ خل اس تفیس تو ہمودے نی خدا ءِ پہہ مریس۔ ہندنو اسہ بزرگ اس تغ اس خناسس۔ تو بس، تو بزرگ گڑا تینا تغ ءِ پارے لکھاسس۔ حال میں ہروا میں دیکھا میں نے ایک ماہ جبین، میں نے پوچھا کس چمن کے پھول ہو تم اے نازنین، حور ہو تم یا فرشتہ یا پری زادوں سے ہو۔ دی جواب اس نازنین نے، حور ہوں میں نئے فرشتہ نئے پری زادوں سے ہوں، ایمان ہوں، ایمان ہوں، ایمان ہوں۔ اب جگہ نہیں ملتی لوگوں کے دل خانوں میں، اس لیے رہتا ہوں میں ویرانوں میں۔ تو دا شعر ئنا مقصد ہندا اسکہ، ایمان کہ ارے داسہ او شار ئٹی اف، او کہ ارے جنگل و بیابان آتیٹی۔ اگر ایمان ءِ پٹنگ خواسہ گڑا نے جنگل و بیابان تیٹی ہنوئی مریک اور تینے اسہ درویش اس جوڑ کروئی مریک۔ اگر نی شار آتیٹی رہینگ خواسہ اور ایمان ءِ پٹسہ، گڑا تینا دا لچی، دا دروغ تڑنگ، دا بے ایمانی، دا رشوت خونی، دا دزی، دا لچری، دا غیبت، اور دا کہ ارے پین حق ءِ کننگ، دا انت؟ نن ہر گڑا بازار ٹی اینو پگہ اسہ صاف ءُ گڑاس نے رسینگپک۔ اسہ صاف ءُ گڑاس نی بازار ٹی رسینگپک۔ ہر گڑا مکس ءِ۔ ہر گڑا مکس ءِ۔ ایمان ارے۔ تو نی ہراکہ ایمان ءِ پٹسہ، اور نن پاسہ ہو، ننے ارے ایمان ارے۔ ایمان تو جنگل ٹی نے، ایمان ہراکہ نے بس۔ ایمان تو بیابان تیٹی پیش تمانے۔ ہن پٹسہ۔ اگہ نی ایمان ءِ خواسہ، گڑا کہ ارے ایمانداری ءِ شروع کہ۔ پین حق ءِ کنپہ، پین رزق ءِ کنپہ۔ بے ایمانی کپہ، گڑاتے ٹی مکس کپہ، انت اس کہ نا حق ءِ ہمودے ہل۔ غیبت نن کینہ، دروغ نن تڑینہ، ہر دنیا نا ہر خراب ءُ کاریم اس نن کینہ، اور پدا نن ایمان پٹنہ۔ ہندا خاطر حاجی صاحب ای پاریٹ کہ دا وخت ءِ ہر گڑا ارے او حقوق العباد ٹی بند ءِ۔ دا وخت کہ نن حقوق العباد ءِ تپنہ، او وخت نن حقوق اللہ ءِ ہم تپنہ۔ تو بایدے نن نم دا گڑا ءِ پہہ مرین کہ مچ آن مست نن حقوق العباد ءِ پہہ مرین، مخلوق نا حق ءِ پہہ مرین اور مخلوق نا مدد کہ تیار مرین، بیمار آتا تیمارداری ءِ کین، تینا دا دکانداری ٹی دا بے ایمانی کپن، دا گڑاتے مکس کپن، دروغ تڑپن، غیبت کپن، ناحق استے پھلپن، بھاز ہندنو گڑا ءُ کہ ہمودن کہ ارے ننا است آن ایمان پیش تمک، ہمو گڑاتے کپن۔ گڑا وخت اس کہ نن صاف مسن، نن حق اٹی مسن تو ایمان تینٹ ننا است اٹی جاگہ ہلیک۔ ایمان کہ ننا است اٹی جاگہ ہلک، پدا نا نماز ہم قبول مریک، پدا نا روچہ ہم قبول مریک۔ داخس کہ ایمان کہ نا است اٹی اف، نہ نا نماز قبول مرو، نہ نا روچہ قبول مرو۔ اسہ گڑاس قبول مفک۔ تو حاجی صاحب نا سوال اس ئس، اونا سوال نا جواب اٹی چار ہیت کریٹ۔ تو ظاہر ہے دین نا بارو اٹی بہتر عالم آک چارہ۔ عالم آک تو ننے بھاز چارہ، او صبح شام دین نا خدمت ءِ کننگ اٹی او دین نا بارو اٹ چارہ۔ اگر نے پین سوال اس کروئی مس دین نا بارو اٹ تو مہربانی کہ عالم آتان کر۔ ہو سکتا ہے کنا دا چار لفظ آتے ٹی کہ ای اول اولی سر پاریٹ کہ دین بھاز نازک ءُ گڑاسے، داٹی بھاز ہیت آتے ٹی غلط ہم مننگ کیرہ، بھاز آک صحیح ہم مننگ کیرہ۔ ہر ہیت اس کہ صحیح افک یا غلط ءِ یا ننے غلط لگک تو ای مالو معذرت خواہ اٹ۔ انتئے کہ دین بھاز نازک ءُ گڑاسے، ہو سکتا ہے او ای پہہ مننگ اٹی اریٹ تہ نی کنا ہیت آتے اوڑ پہہ مننگ اٹی افیس، داٹی مچٹ غلط فہمی اس مننگ کیک۔ تو ای مالو پاوہ، ای معذرت خواہٹ۔ اگر نے پین وخت اس دین نا بارہ ٹی گپ و سوال اس کروئی اس تو مہربانی کر عالم آتان سوج کر۔ مہربانی، خدا حافظ۔